ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. قال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभी साथी दिल जी मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جو هن عظيم الشان فقيد المثال مدرسه نور الاسلام حماديه جي زير اهتمام دستار فضيلت ڪانفرنس ۾ برادر مڪرم محترم قاري نصيب الحق حقاني صاحب جن جي دعوت تي هن قرآن جي محفل ۽ مجلس ۾ محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا هون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. ڪافي بزرگن جا، اڪابرن جا ۽ عالمن جا بيان ٿي گذريا. ڪائين بجي جلسو شروع ٿيو آهي؟ مغرب جي نماز کان پوء معنيٰ ساڍي ڇهين بجي. ساڍا ست، ساڍا اٺ، ساڍا نو، ساڍا ڏهه. چئن ڪلاڪن ۾ ماشاءالله توهان وٺجي ويا آهيو سفر. ابا ٿڪجي پيا آهيو نه؟ مون کي توهان جي ٿڪاوٽ جو احساس آهي الله سائين. ابا جيڪا جيڪا ٿڪجي پيا آهيو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. اڄ گهوٽڪيء جي اندر اوهان کي محبتون ڏيڻ به آيو هان ته اوهان کان محبتون وٺڻ به آيو هان. پوء جيڪا جيڪا مديني جي مير جا عاشق ديوانا پروانا اڄ هن قرآن جي عظيم الشان اجتماع ۾ محبتون وٺندا به ۽ سبحان الله جي صورت ۾ محبتون ڏيندا به اهي پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري محبت سان چئو سبحان الله. ٻه ٽي ڏينهن توهان کي خبر ته پئي نه پوء طارق تازو بيان ڪري ويو آهي. هڪ حصو تقرير مون کي ڪرڻي آهي انشاء الله ٽي حصا بيان توهان کي ڪرڻو آهي خبر آهي نه. مان تقريبن ڇهن اٺن مهينن کان پوء گهوٽڪي ۾ آيو آهيان سڄي ڪسر اڄ وصول ڪرڻ آيو آهيان توهان کان. ها ساڍا ڏهه ٿيا آهن ساڍا 11 ساڍا 12 ڏيڍ تائين منهنجو بيان جاري رهندو انشاء الله. جمادي الثانيء جو مهينو جاري ۽ ساري آهي. ۽ اوهان کي بخوبي علم آهي ته جمادي الثاني جي مهيني ۾ امير المؤمنين خليفة المسلمين رفيق يار غار سهره پيمبر خليفه بلا فصل. ڇو ته جهيڙو ان شيء تي آهي. اسان چون ٿا جناب صديق اڪبر بلا فصل آهي. هو چون ٿا نه حق جناب علي المرتضيٰ جو هو جناب صديق اڪبر قبضو ڪيو. بس اڄ سڄي گفتگو ان هڪڙي لفظ تي آهي بلا فصل تي. خليفه بلا فصل جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي وفات جو مهينو آهي. اڄ اسان جا ساٿي چون ٿا ته جناب ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جناب علي المرتضيٰ جي سيٽ تي قبضو ڪيو. مان انهن ساٿين کي چوندو هان ته رب محمد جو قسم جناب ابوبڪر صديق کي عهدي جي سيٽ جي ضرورت نه هئي. گهوٽڪي وارو جناب ابوبڪر صديق کي الله ۽ الله جي رسول جي ضرورت هئي. جيڪا جاڳو ٿا انهن جي زبان سبحان الله کان خاموش نه ٿئي. باقي مڙس ماڻهو اهو آ جنهن جي مٿان ڪا ذميداري اچي ته پوء اهو ان ذميداري کي پورو ڪري. ماڻهو عهدي جي گهر نه ڪري پر رب جي طرفان جيڪڏهن ڪا ذميداري اچي ته پوء ماڻهو ان ذميداري کي پورو ڪري. بس توجه ڪيو ان هڪڙي عنوان تي مختصر ڳالهه ڪري اوهان کي اجازت ڏيندم. رب سائين ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمن الرحيم. اولئک علی ھدی من ربهم واولئک هم المفلحون. مڪي جا غيور مسلمانو مديني جي مير آمنه جي لال جي هجرت واري رات تي نظر ڪر، خدا جو قسم توکي سڄي ڳالهه سمجهه ۾ اچي ويندي، توکي سڄو معاملو سمجهه ۾ اچي ويندو. هجرت واري رات جڏهن رب جو پنهنجي محبوب کي حڪم ٿيو، او منهنجا محبوب مڪي کي الوداع ڪر، مديني جي طرف سفر شروع ڪر. منهنجي سائينء پنهنجي ختم نبوت واري بستري تي جناب علي المرتضيٰ کي آرامي ڪيو. منهنجو سائين جناب ابوبڪر صديق جي دروازي تي آيو. منهنجي سائينء دروازو کڙڪايو. جناب ابوبڪر صديق دروازو کوليو. دروازي تي ڏٺو ته آمنه جو لال بيٺو آ، امام الانبياء بيٺو آ، خاتم الانبياء بيٺو آ، خاتم الرسل بيٺو آ، منهنجو وجدان ڪم ٿو ڪري ته جناب ابوبڪر صديق مديني جي مير جي خدمت ۾ عرض ڪيو هوندو، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، او منهنجا سائين منهنجو ابو به توهان تي قربان، سائين منهنجي امڙ به توهان تي قربان، سائين توهان اڌ رات جو ڇو تڪليف ڪئي آ، سائين مون ڏي نياپو موڪليو ها، توهان جو غلام ابوبڪر حاضر ٿي وڃي ها، ليڪن آمنه جي لال فرمايو هوندو، او ابوبڪر! تنهنجي دروازي تي مان پاڻ نه آيو هان، رب جو حڪم ٿيو آ، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، فرمائين، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، او دنيا وارو! زبان ته منهنجي محبوب جي هوندي آ، او گهوٽڪيء وارا توجه ڪندا، رب ٿو فرمائي وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ، او دنيا وارو! زبان ته منهنجي محبوب جي هوندي آ، پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. معاملي کي سمجهجانء، هجرت واري رات منهنجي سائين جناب علي المرتضيٰ کي پنهنجي بستري تي سمهاريو، ڪائنات جي الله جو حڪم هو. هجرت واري رات منهنجو سائين جناب صديق اڪبر جي دروازي تي آيو، اهو به ڪائنات جي الله جو حڪم هو. او منهنجا محبوب! تون ۽ تنهنجا سمورا صحابه اعليٰ، سمورا صحابه افضل، سمورا صحابه احسن، سمورا صحابه اشرف، ليڪن منهنجا محبوب ابوبڪر جي ڀاڳن جو ڪير مقابلو ڪندو؟ او منهنجا محبوب! توکي ابوبڪر صديق جي دروازي تي وڃڻو آ، مان الله جو فيصلو آ، ان سفر جو ساٿي تنهنجو ابوبڪر صديق آ. اي جناب صديق اڪبر کي ڳالهائڻ وارا! ڪاش ڪي تون احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪرين ها. حديث مبارڪ جي اندر جاتي به چئن وڏن خليفن جو گڏ ذڪر آيو آ، پهرين نمبر تي نالو توکي جناب ابوبڪر صديق جو ملندو، ٻئي نمبر تي نالو توکي جناب فاروق اعظم جو ملندو، ٽئين نمبر تي نالو توکي جناب عثمان ذي النورين جو ملندو، چوٿين نمبر تي نالو توکي جناب علي المرتضيٰ جو ملندو. مديني جي مير فرمايو، ارحم امتي بامتي ابوبڪر واشدهم في امر الله عمر واصدقهم حياء عثمان واقضاهم مالي. اڃا اڳتي نظر ڪر، منهنجي سائين جا رحمت وارا هٿ فضا ۾ بلند هن، منهنجو سائين چئن وڏن خليفن جي لاء دعا ٿو گهري، رب سان مخاطب آ، منهنجو سائين ٿو فرمائي، اللهم ارحم ابا بڪر اللهم ارحم عمر اللهم ارحم عثمان اللهم ارحم علي. او منهنجا الله منهنجي ابوبڪر جي مٿان رحم ڪجاء، او منهنجا الله منهنجي عمر جي مٿان رحم ڪجاء، او منهنجا الله منهنجي عثمان جي مٿان رحم ڪجاء، او منهنجا الله منهنجي علي جي مٿان رحم ڪجاء. اڃا اڳتي نظر ڪر، مسجد نبويء جو بنياد ٿو پئي، مديني جي سرزمين آ، منهنجي سائينء بنياد رکيو، منهنجو سائين فارغ ٿيو، منهنجي سائينء فرمايو، اين ابا بڪر، منهنجو ابوبڪر ڪاٿي آ؟ جناب. صديق کي خبر آهي، منهنجي سائين جو ابوبڪر بنياد جي پهرين سر مان محمد رسول الله رکي آ، ابوبڪر ٻي سر تون رک، جناب صديق اڪبر فارغ ٿيو، منهنجي سائين جو اين عمر، منهنجو عمر ڪاٿي آ، حضرت عمر آيو، منهنجي سائين جو عمر ٽين سر تون رک، حضرت عمر فارغ ٿيو، منهنجي سائين جو اين عثمان، منهنجو عثمان ڪاٿي آ، حضرت عثمان آيو، منهنجي سائين جو عثمان چوٿين سر تون رک، حضرت عثمان فارغ ٿيو، منهنجي سائين فرمايو، اين علي، اين علي، منهنجو علي ڪاٿي آ، هيڏانهن شير خدا آيو، چئي ٿو لبيڪ و سعديڪ يا رسول الله صلي الله عليه وسلم، سائين توهان جو غلام علي حاضر آ، منهنجي سائين فرمايو، علي مسجد نبويء جي بنياد جي پهرين سر مان محمد ڪريم رکي آ، ٻي سر منهنجي ابوبڪر صديق رکي آ، ٽين سر منهنجي عمر فاروق رکي آ، چوٿين سر منهنجي عثمان ذوالنورين رکي آ. او علي! مان محمد ڪريم جي دل ٿي چئي مسجد نبويء جي بنياد جي پنجين سر منهنجو علي رکي. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام علامه طارق خالد محمود سومرو نعري تڪبير. گهوٽڪي وارا ڀلا اڃا اڳتي نظر ڪر تنهنجي ٻين سان دشمني آ الله خاطر اچ ته جناب علي المرتضيٰ کان پڇون ته سائين ابوبڪر صديق ڪيئن هي. سبحان الله ۾ سستي نه ٿئي ها ڪافي ڏينهن کان پوء آيو آهيان محبت ۾ ڪمي نه ٿئي محبت سان چئو سبحان الله پوء بنگلاديش جي بارڊر وارا به محبت سان گڏجي چئو سبحان الله. هڪڙي محفل آ هڪڙي مجلس آ جناب علي المرتضيٰ به موجود آ ساٿي به موجود هن هڪڙو سائل اٿي بيٺو علي منهنجو سوال آ علي مون کي ٻڌاء ته حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر ڪير آ؟ سائل سمجهيو ته جناب علي المرتضيٰ چوندو سڀ کان وڏو بهادر مان آهيان. مان فاتح خيبر هان، مان اسد الله الغالب هان، مان الله جو شير هان، پر توجه ڪجانء، قربان وڃان جناب علي المرتضيٰ جي جواب تان. چئي ڏي نه محبت سان سبحان الله. چئي ٿو سائل سوال ڪيو اٿئي حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر ڪير آ ته جواب ٻڌجانء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر جناب ابوبڪر صديق آ. سائل ٻيو سوال ڪيو، اي علي ڀلا مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي ڪير آ؟ سائل سمجهيو جناب علي المرتضيٰ چوندو سڀ کان وڏو سخي ڪير آ؟ پر جناب علي المرتضيٰ فرمايو، اي سائل حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي جناب ابوبڪر صديق آ. سائل ٽيون سوال ڪيو، اي علي ڀلا مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم ڪير آ؟ سائل سمجهيو جناب علي المرتضيٰ چوندو هو سڀ کان وڏو عالم مان هان ڇو ته مديني جي مير فرمايو هو انا مدينة العلم وعلي بابها او دنيا وارو مان محمد ڪريم علم جو شهر هان علي ان شهر جو دروازو آ ليڪن قربان وڃان جناب علي المرتضيٰ جي جواب تان چئي ٿو سائل سوال ڪيو اٿئي هاڻي مان علي جو جواب ٻڌجانء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم جيڪڏهن آهي ته اهو جناب ابوبڪر صديق آ. خدا جو قسم صحابه جو ته پاڻ ۾ پيار هو. ها سائين اهي معاملا ته پوء ٿيا نه. هنن کي پوء ياد آيو ته بابا علي علي. ها سائين. پوء ياد آيو هنن کي. وري خاص ڪري تڏهن هنن کي ياد ايندو آهي جڏهن اسان جي چهرن تي نظر پوندي اٿن. پوء منهنجو بابو شهيد بابو چوندو هو، خدا جو قسم اسان خوش نصيب آهيون جو ملنگ جڏهن اسان کي ڏسندا ته ان کي جناب علي المرتضيٰ ياد ٿو اچي. اڄ حيدري محبت سان چئو نه سبحان الله. پوء مان تقريرن ۾ چوندو هوس، صحابه جو پاڻ ۾ پيار هو، تون ڪنهن کي جدا ڪرين، ڪنهن کي جدا ڪندين؟ خدا جو قسم ائين سمجهه جناب ابوبڪر صديق اسان جي جان آ، جناب عمر فاروق اسان جون اکيون آهن، جناب عثمان ذي النورين اسان جي زبان آهي، جناب علي المرتضيٰ اسان جو مٿو آ، گهوٽڪيء وارا ڪنهن کي جدا ڪرين، ڪنهن کي جدا ڪندين؟ ڀلا هيئن سمجهه ڄڻ ته جناب ابوبڪر صديق وڻ آ، جناب عمر فاروق ان جون ٽاريون هن، جناب عثمان ذي النورين ان جا پن هن ۽ جناب علي المرتضيٰ ان جو ميوو آ. گهوٽڪي وارا ڪنهن کي جدا ڪري، ڪنهن کي جدا ڪندي؟ اڃا هيئن سمجهه ڄڻ جناب ابوبڪر صديق زمين هو، جناب عمر فاروق ان جون ڀتيون هن، جناب عثمان ذي النورين ان جي ڇت آ ۽ منهنجو مرشد علي ان جو دروازو آ. گهوٽڪيء وارا ڪنهن کي جدا ڪري ڪنهن کي جدا ڪندي. الله جو قسم صحابه جي پاڻ ۾ محبت هئي پنهنجي عاقبت کي تباهه نه ڪر. تون چئين ٿو جناب ابوبڪر صديق جناب علي المرتضيٰ جي سيٽ تي قبضو ڪيو. توجه ڪري ڳالهه سمجهائڻ ٿو چاهيان. مان ساٿين کي چوندو آهيان اچ ته توکي مان جناب ابوبڪر صديق جي سادگي ٻڌايان. چئي ڏي نه محبت سان سبحان الله. اسٽيج وارن کي به ثواب ٿيندو. الله اڪبر ڪيو توجه ڪجو جناب امير عمر رضي الله تعالي عنه کي دل ۾ خيال آيو مديني جي سرزمين آ هڪڙي امڙ ڪراڙي آ اکين کان نابين آ جناب امير عمر ان جي دروازي تي آيو اما ڪنهن شيء جي ضرورت آ ته مان عمر حاضر هان اما صفائي جي ضرورت آ اما مان عمر حاضر هان. اما پاڻيء جي ضرورت آ، اما مان عمر حاضر آ. ان امڙ ڦڙاڙيء فرمايو، او عمر! الله سائين توکي جزاء خير ڏيندو، توکان پهريان الله جو ٻانهو آيو، گهر کي ٻهاري به ڏئي ويو آ، مٽڪي ۾ پاڻي ڀري رکي ويو آ. الله اڪبر! جناب امير عمر موٽي آيو، دل ۾ خيال ڪيائين، اڄ دير ٿي وئي آ، سڀاڻي صبح جي نماز جي وقت امڙ ڪراڙيء جي دروازي تي ايندم، ٻيو ڏهاڙو ٿيو. صبح جي نماز جي وقت امڙ ڪراڙيء جي دروازي تي آيو. او اما! مان عمر حاضر ها. اما ڪنهن شيء جي ضرورت آ، مان عمر کي حڪم ڪر. اما صفائي جي ضرورت آ، مان عمر کي حڪم ڪر. اما پاڻيء جي ضرورت آ، مان عمر کي حڪم ڪر. امڙ ڪراڙي چوڻ لڳي، او ٻچا! الله سائين توکي جزاء خير ڏيندو. توکان پهريان الله جو ٻانهو آيو. گهر جي صفائي به ڪري ويو آ، پاڻي به ڀري رکي ويو آ. الله اڪبر! جناب امير عمر موٽي آيو، دل ۾ خيال ڪيائين، اڄ به دير ٿي وئي، سڀاڻي تهجد جي نماز جي وقت امڙ ڪراڙيء جي دروازي تي ويندم، تان ته وڃي ڪري امڙ جي خدمت ڪيان. ٽئين ڏينهن تي تهجد جي وقت ان امڙ ڪراڙيء جي دروازي تي آيو، او اما! مان عمر حاضر آهيان، اما ڪنهن شيء جي ضرورت آ، مان عمر کي حڪم ڪر، اما صفائي جي ضرورت آ، مان عمر کي حڪم ڪر، اما پاڻي جي ضرورت آ، مان عمر کي حڪم ڪر. توجه ڪجو گهوٽڪيء جا غيور مسلمانو! اها امڙ ڪراڙي چوڻ لڳي، او ٻچا! الله سائين توکي جزاء خير ڏي، توکان پهريان ڪو الله جو ٻانهو آيو، گهر کي ٻهاري ڏئي ويو آ، صفائي ڪري ويو آ، مٽڪو کڻي ڪري پاڻي ڀرڻ جي لاء ويو آ، اجهو موٽيو، اڃا پهتو ڪونهي. جناب امير عمر جلالي مڙس آ، اڄ ٽيون ڏينهن آ، ڪير آئي هو، جيڪو مون کان گوء کڻي ٿو وڃي، ڪنڊ وٺي بيٺو آ، ٿوري دير گذري، ڏٺئي الله جو ٻانهو ٿو اچي، مٿي تي پاڻيء جو مٽڪو پيو آ، اڌ رات جو ٽيم آ، ان جي باوجود ان جي چهري تي نقاب اوڙهيل آ، الله اڪبر! آيو آيو، امڙ ڪراڙيء جي گهر ۾ مٽڪو لاهي ڪري رکيائين، واپس وڃڻ لڳو، جناب امير عمر نڪتو، او الله جا ٻانها! بيهجاء، او الله جا ٻانها! ترسجاء، تون آهين ڪير؟ اڄ ٽيون ڏينهن آ، مان امڙ ڪراڙيء جي خدمت جي ڪوشش ٿو ڪيان، ليڪن تون گوء کنيو ٿو وڃين. او الله جي ٻانهي جي قريب آيو، جناب امير عمر اچي ڪري ان جي چهري تان نقاب کي ڇڪي لاٿو. او گهوٽڪيء وارو! جڏهن چهري تان نقاب هٽيو، جناب امير عمر جي پيرن جي هيٺان زمين نڪري وئي، ڇو ته سامهون بيٺل ڪو عام معمولي شخص نه هو، ليڪن وقت جو امير المومنين جناب ابوبڪر صديق هو. جناب ابوبڪر صديق جي سادگي آ الله جو قسم. مان چيم جناب ابوبڪر صديق کي عهدي جي ضرورت نه هئي، سيٽ جي ضرورت نه هئي. توجه ڪجو خدا جو قسم جناب ابوبڪر صديق کي الله ۽ الله جي رسول جي ضرورت هئي. ڏاڍا چئجي نه سبحان الله. اڄ جيڪي جناب صديق اڪبر جا ديوانا ويٺا هو گڏجي محبت سان چئو سبحان الله. پوء مون کي چوڻ ڏيو نه پرواني ڪو چراغ بلبل ڪو ڦول بس. پرواني ڪو چراغ بلبل ڪو ڦول بس. صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس. الله اڪبر. جناب ابوبڪر صديق منهنجي سائين سان گڏجي سفر شروع ڪيو. ابا توجه ڪجو. سفر شروع ٿيو. جڏهن غار ثور جي چاڙهي چڙهن پيا. بس ان هجرت واري واقعي کي انتهائي مختصر ڪري توهان کي چند پوائنٽيون سمجهائڻ چاهيان ٿو. توجه ڪجو. جڏهن غار ثور جي چاڙهي چڙهن پيا. جناب ابوبڪر صديق جي نظر پئي ته مديني جي مير جي قدم مبارڪن مان خون پيو وهي. الله اڪبر ڪبيرا چوڻ لڳو يا رسول الله صلي الله عليه وسلم سائين خير ته آهي؟ سائين خون ڇا جو آ؟ سائين رت ڇا جو آ؟ منهنجي سائين فرمايو ابوبڪر خير آ ڪائي ڳالهه ناهي پريشان نه ٿي. قربان وڃان جناب ابوبڪر صديق جي لفظن تان توجه ڪجانء گهوٽڪيء وارا چوڻ لڳو سائين توهان جي لاء خير آ سائين مان ابوبڪر صديق جو هيانء ٿو ڦاٽي سائين مهرباني ڪيو نه مون کي ٻڌايو خون ڇا جو آ مون کي ٻڌايو رت ڇا جو آ الله اڪبر منهنجي سائين فرمايو ابوبڪر پٿريلي زمين اهي پٿرن لڳڻ جي ڪري پير ڦاٽي پيا آهن پيرن مان خون ٿو هلي الله اڪبر. فوراً جناب ابوبڪر صديق جڏهن منهنجي سائين جي پاڪ زبان مان اهي لفظ ٻڌا فوراً چوڻ لڳو سائين سواري حاضر آ سواريء تي سوار ٿي وڃو. سبحان الله چئي ڏي ته مان اڳتي وڌان. چئي ٿو سائين سواري حاضر آ سواريء تي سوار ٿي وڃو. منهنجي سائينء هيڏي به ڏٺو آمنه جي لال هيڏي به ڏٺو. منهنجي سائين کي سواري نظر نه آئي. ابوبڪر سواري ڪاٿي آ او گهوٽڪيء وارا. جڏهن منهنجي سائين جي ختم نبوت واري نگاهه جناب ابوبڪر صديق تي پئي. جناب ابوبڪر صديق جهڪي بيٺو آ. چئي ٿو سائين سواري ناهي ته ڇا ٿي پيو. اڄ ابوبڪر صديق سواري آ ۽ ان تي سوار ٿيڻ وارو آمنه جو لال پاڻ هوندو. الله اڪبر سفر شروع ٿيو. توجه ڪجانء گهوٽڪيء وارا تون مديني جي مير جي پاڪ زندگيء تي نظر ڪر توکي جناب علي المرتضيٰ منهنجي سائين جي ڪلهن تي نظر ايندو توکي سهڻو حسن منهنجي سائين جي ڪلهن تي نظر ايندو توکي سهڻو حسين آمنه جي لال جي ڪلهن تي نظر ايندو توکي مديني جو يتيم منهنجي سائين جي ڪلهن تي نظر ايندو قربان وڃان جناب ابوبڪر صديق جي شان تان او گهوٽڪيء وارو توکي آمنه جو لال جناب ابوبڪر صديق جي ڪلهن تي سوار نظر ايندو. هاڻي توهان کان سوال ٿو ڪيان مون کي ٻڌايو ته معراج واري هجرت واري رات منهنجي سائينء پنهنجي ختم نبوت واري بستري تي ڪنهن کي سمهاريو هو؟ ڳالهائيندا آهيو ڪنهن کي سمهاريو هو؟ جناب علي المرتضيٰ. ۽ ان دشوار سفر ۾ مديني جي مير جو ساٿي ڪير هو؟ ڪير هو؟ جناب ابوبڪر صديق. ڀلا ٻي ڳالهه ٻڌاء، مديني جي مير جي ڪلهن تي جناب علي المرتضيٰ سوار ٿيو هو يا نه ٿيو هو؟ ابا ڳالهائيندا آهيو ٿيو هو يا نه ٿيو هو؟ اي مسلمانو گهوٽڪي وارو! ان هجرت واري رات مون کي ٻڌاء ته جناب ابوبڪر صديق جي ڪلهن تي ڪير سوار ٿيو هو؟ ڪير سوار ٿيو هو؟ آمنه جو لال سوار ٿيو هو. الله اڪبر هاڻي توجه اڃا اڳتي ڳالهه سمجهجانء. منهنجي سائين جي ڪلهن تي کنئي هيڏو وزن آ، نبوت جو بار آ، ٽن ميلن جي چاڙهي، گهڻن ميلن جي ابا؟ 3 ميل. مان چڙهي آيو آهيان غار ثور جي چاڙهي اڄ کان ٽي چار سال پهريان. پاڻي به گڏ هو، جوس به گڏ ها، کائڻ پيئڻ جو سامان به گڏ هو. الله جو قسم ڏاڪا به ٺهي ويا، جيڪا ويا هوندا تن کي خبر هوندي، ڏاڪا به ڪافي حد تائين تيار ٿي ويا آهن. ويهندا ويهندا سڪون ڪندا ڪندا وڃون پيا. ساڍا چار ڪلاڪ مون کي لڳا پر منهنجي بيک نڪري وئي. پوء جڏهن مان غار ثور جي ٻاهران پهتم نه گهوٽڪي وارو خدا جو قسم منهنجي زبان مان بي ساخته لفظ نڪتا ابوبڪر تنهنجي مقام جو ڪير مقابلو ڪندو. ڏاڍا چئجو نه سبحان الله. وري اڃا اڳتي توجه ڪر خدا جو قسم چاڙهي آ. چاڙهي آ اسان ائين زميني پنڌ ٿا ڪيون وڙجي ٿا وڃون هاڻي سهڪون ٿا کائي کائي گوشت سائين. مولوي سائين کائي توهان کي دنيا وارا پريشان نظر ايندا پر مولوي توهان کي کائيندي کائيندي نظر ايندا انشاء الله. ابا سڙو ڇو ٿا هي رب جي طرفان مليل آ. ها سائين توهان به قرآن پڙهو توهان کي روڪيو ته ناهي اسان اڃا به قرآن پڙهو اچو مولوي ٿيو ابا توهان کي دعوت ٿو ڏيان سڀني کي انشاء الله جيڪو جيڪو مولوي ٿيندو نه الله سان ڪوئي بک نه مرندو ها ڇو ته قرآن ۾ برڪت آ. ها 5000 پگهار 6000 پگهار 8000 پگهار ابا ڪيئن ٿا وقت گذارين ڏسو. فرسٽ ڪلاس ڊريس لڳي پئي هوندي، فرسٽ ڪلاس ٽوپ لڳو پيو هوندو سائين، جورامبا بوٽ لڳو پيو اڳلو سمجهندو وڃ ۾ بڻائي هن جي ڪا لک ڏيڍ لک پگهار آهي. پر پڇندو سرڪاري مان سگهان ابا ڏي حال احوال سائين مري ويو آهيان سائين پورت ئي ڪونهي ابا گهڻي پگهار آهي لک پگهار آهي سائين صرف بس مهانگائي ٿي وئي آهي ابا مهانگائي تنهنجي لاء آهي باقي اسان جي عالم جي لاء ناهي. خدا جو قسم هنن پئسن ۾ برڪت آهي الله جو قسم. بهرحال توجه ڪجو. جڏهن اها چاڙهي چڙهي جناب ابوبڪر صديق غار ثور جي ٻاهران پهتو. منهنجي سائين کي لاٿئين. ٿيڻو ته ائين کپي ها. منهنجي سائين کي چئي ها، سائين! توهان کي پنهنجن ڪلهن تي کنيو ها. سائين ختم نبوت جو وزن منهنجي ڪلهن تي هو. سائين هيڏي چاڙهي چڙهيو هو. سائين مان وٺجي ويو هو. سائين مان ٿڪجي پيو هو. سائين ٿوري دير مان آرام ٿو ڪيان. ليڪن جناب صديق اڪبر جي شان تي نظر ڪر. جيڪو سائين ٻاهريون سفر ڪري آيو هو. سائين توهان ٿڪي پيا هوندؤ. سائين توهان وٺجي ويا هوندؤ. سائين ٿوري دير انتظار ڪيو. سائين مان غار جي صفائي ڪيان. سائين مان غار ۾ بسترو وڇايان ته ان بستري تي توهان کي آرامي ڪيان. منهنجو وجدان ڪم ٿو ڪري ته منهنجي سائينء چيو هوندو، ابوبڪر بسترو ته ڪونهي. ابوبڪر بسترو ته ڪونهي، ڇا وڇائيندين؟ ته جناب صديق اڪبر چيو هوندو، سائين بسترو ناهي ته ڇا ٿي پيو، سواري نه هئي ته ابوبڪر جا ڪلها سواري بڻجي ويا، سائين بسترو ناهي ته ڇا ٿي پيو، اڄ جهولي ابوبڪر صديق جي هوندي، ان جهوليء ۾ آرامي ٿيڻ وارو آمنه جو لال پاڻ هوندو. ابوبڪر صديق تنهنجا نصيب الله جو قسم. اندر آيو، اهو پٽڪو مبارڪ لاهي غار کي صاف ڪيائين، سڄي غار صاف ڪري جيڪا سوراخ ها انهن سوراخن کي بند ڪيائين، هڪڙو سوراخ رهجي ويو. منهنجي سائين کي سڏيائين، سائين جن آيا، سائين جن جناب صديق اڪبر جي جهولي ۾ آرامي ٿيا، جناب ابوبڪر صديق پنهنجي کڙي ان سرهيل سوراخ تي رکي. مسلمانو! بسترو جناب ابوبڪر صديق جي جهولي بڻي. چئجي نه سبحان الله. بسترو جناب ابوبڪر صديق جي جهولي بڻي. ان بستري ۾ آرامي آمنه جو لال ٿيو. پر گهوٽڪي وارو هيئن مان ڇو نه چوان، خدا جو قسم ان غار ثور جي اندر ابوبڪر صديق جي جهولي ڄڻ رحل بڻي هئي. ان رحل ۾ آمنه جي لال جو چهرو خدا جو قسم جو الله جو پاڪ قرآن پيل هو. منهنجو سائين آرامي آ. واه ابوبڪر واه جو چهري جي زيارت ڪيئي. واه جو چهري جو مطالعو ڪيئي. باريڪ بيني سان ڇا ته ڏٺو. هي چهرو پيو آ، ڇا چهري کي تڪيو هوندئي، ڇا چهري جي زيارت ڪئي هوندئي، ڇا چهري جو مطالعو ڪيو هوندئي. پر مان هيئن چوان، ڇا حضور جي چهري مان علم حاصل ڪيو هوندئي. خدا جو پڙهندو ويندو هوندو چهري کي، پڙهندو ويندو هوندو چهري کي، پڙهندو ويندو هوندو چهري کي. خدا جو قسم، پوء علم تي نظر ڪر نه، علم تي نظر ڪر نه. اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها کي هڪڙي ڏهاڙي منهنجي سائينء فرمايو، عائشه اڄ ڪجهه سوال ڪر ته مان تنهنجي سوال کي پورو ڪيان. سبحان الله ۾ سستي نه ڪيو مان پورو ٿو ڪيان جلدي محبت سان چئو سبحان الله. عائشه ڪجهه گهر ته مان محمد ڪريم توکي عطا ڪيان. اما عائشه يا رسول الله صلي الله عليه وسلم سائين مهرباني ڪيو منهنجي گذارش آ اڄ مون کي اجازت ڏيو مان پنهنجي بابي ابوبڪر صديق جي خدمت ۾ وڃان مان پنهنجي بابي سان صلاح ڪري اچان پنهنجي بابي کان مشورو وٺي اچان منهنجي سائين جو عائشه توکي اجازت آ اما عائشه پنهنجي بابي جناب صديق اڪبر جي خدمت ۾ آئي بابا اڄ سائين جن جي درياء رحمت جوش. معاشري آ. اڄ سائين جن فرمايو آ، عائشه ڪو سوال ڪر ته مان پورو ڪيان. بابا مان سائين جن کان ڪهڙو سوال ڪيان؟ جناب صديق اڪبر فرمايو، او عائشه توکي پوء ٿو ٻڌايان پر مون سان پهريان واعدو ڪر، سائين جن توکي جيڪو جواب ڏيندا، پنهنجي بابي ابوبڪر کي ضرور ٻڌائيندينء. اما عائشه سان فرمايو، بابا منهنجو واعدو آ، توهان کي ضرور ٻڌائيندم. جناب صديق اڪبر فرمايو، او عائشه! سائين جن جي خدمت ۾ وڃ ۽ سائين جن کي گذارش ڪر، سائين معراج واري رات جڏهن توهان ست آسمان پار ڪري، سدرة المنتهيٰ پاس ڪري، عرش معليٰ تي آيا آهيو، سمورا پردا هٽي ويا، هيڏانهن رب ذوالجلال هو، هيڏانهن آمنه جو لال هو، جڏهن رب سان ملاقات ٿي، اتي راز واريون ڳالهيون ٿيون، سائين جن جي خدمت ۾ گذارش ڪر، اتان هڪڙي راز واري ڳالهه اسان کي ٻڌاء. اما عائشه سائين جن جي خدمت ۾ آئي، سائين جن فرمايو، عائشه پنهنجي بابي سان ملي آئي، سائين ملي آيو، عائشه پنهنجي بابي کان پڇي آئي، سائين پڇي آيم، عائشه تنهنجي بابي ڇا چيو؟ چيائين سائين منهنجي بابي چيو آ، معراج واري رات جڏهن عرش معليٰ تي توهان جي رب ذوالجلال سان ملاقات ٿي هئي، ان ملاقات ۾ ڪي راز واريون ڳالهيون ٿيون هيون، جيڪي توهان پنهنجي امت کي نه ٻڌايون هيون، سائين انهن راز وارين ڳالهين مان هڪڙي ڳالهه مون کي ٻڌايو. گهوٽڪي وارو جڏهن اما عائشه اهو سوال ڪيو ته مديني جو مير مسڪرائڻ لڳو. سبحان الله ۾ سستي نه ٿئي يار. مان ايڏو ٿڪيل آهيان الله جو قسم آ رب ٿو ڄاڻي. ڏينهن ۾ ٽي ٽي چار چار پروگرام آهن مسلسل صبح شام سفر آ پر لڳي ٿو ته گهوٽڪي وارا مون کان وڌيڪ ٿڪيل آهن. ابا ائين نه. سبحان الله ۾ سستي نه ڪيو يار محبت سان چئو سبحان الله. گهوٽڪي وارو متان تنهنجون هي رڙيون رٺل رب کي پرچائي وجهن. گهوٽڪي وارو متان تنهنجون هي رڙيون خدا جو قسم قيامت جي ڏهاڙي هنن رڙين جي صدقي مديني جي مير جي شفاعت نصيب ٿئي. الله اڪبر منهنجي سائين مسڪرائي ڏنو. منهنجو سائين ان تي مسڪرائيندو هوندو ته واه ابوبڪر. اڄ سوال جو موقعو آيو ته به سوال اهو ڪيئي جنهن ۾ علم آ. واه ابوبڪر اڄ سوال جو موقعو آيو ته سوال به اهو ڪيئي جنهن ۾ علم آ. الله اڪبر منهنجي سائين فرمايو عائشه راز ته راز هوندو آ. راز جون ڳالهيون آهن مان ڪيئن ٻڌايان پر عائشه مان واعدو ڪري چڪو آهان ان جي ڪري توکي هڪڙي ڳالهه ٻڌايان ٿو عائشه جڏهن منهنجي رب ذوالجلال سان ملاقات ٿي مون کي رب فرمايو منهنجا محبوب تنهنجي امت جو اهو شخص جيڪو ڪنهن جي ٽٽل دل کي جوڙيندو ڪنهن جي ڀڳل دل کي جوڙيندو ٻن رٺلن کي پاڻ ۾ پرچائيندو ڪو ناراض هوندو ان سان ٺاهه ڪندو منهنجا محبوب جيڪو تنهنجو امتي ٽٽل دل کي جوڙيندو، مان رب قيامت جي ڏهاڙي ان کي بغير حساب ڪتاب جي جنت اماڻي ڇڏيندم. اما عائشه ڏاڍو خوش ٿي، ها سائين اڄ واهه جي ڳالهه اچي وئي، جنت جو سولو رستو ملي ويو آ. پنهنجي بابي جناب ابوبڪر صديق جي خدمت ۾ آئي، اما عائشه خوش پئي ٿئي، عائشه سائين جن کان پڇي آئي، بابا پڇي آيم، عائشه سائين جن ڇا فرمايو؟ امي صاحب فرمايو، بابا سائين جن فرمايو ته کوڙ راز جون ڳالهيون ٿيون، ان مان هڪڙي ڳالهه اها ٿي، رب فرمايو، منهنجا محبوب تنهنجو ڪو امتي جيڪو ڪنهن جي ٽٽل دل کي جوڙيندو، مان رب ان کي قيامت جي ڏهاڙي بغير حساب ڪتاب جي جنت اماڻي ڇڏيندم. گهوٽڪي وارا توجه ڪجانء. جڏهن جناب صديق اڪبر اهي لفظ ٻڌا، زارو قطار روئڻ لڳو، اکين مان نير پاڻي جا پيا هلن. الله اڪبر! امي صاحب فرمايو، بابا ڳالهه ته خوشيء جي آ، جنت جو سولو دڳ ملي ويو آ، توهان روئو ڇو ٿا، ڇا ڳالهه آ؟ جناب صديق اڪبر فرمايو، عائشه! تون ڳالهه کي هڪڙي پاسي کان ٻڌو آ، ان ڳالهه کي ابتو ڪري ڏس، جيڪڏهن ڪو ڪنهن جي ٽٽل دل کي جوڙيندو، رب ان کي بغير حساب ڪتاب جي جنت ماڻي ڇڏيندو. پر عائشه! جيڪڏهن ڪو حضور جو امتي ڪنهن جي دل کي جوڙيندو، رب ان کي بغير حساب ڪتاب جي جهنم ماڻي ڇڏيندو. الله اڪبر ڪبيرا مسلمانو خدا جو قسم ڪنهن کي ناراض نه ڪيو. هروڀرو جهنم کي خريد نه ڪيو الله جو قسم توهان کي گذارش ڪرڻ آيو آهيان چند ڏينهن جي دنيا آهي. چند ڏينهن جو چاهه آ. خبر ناهي ته ڪفن جو ٽڪرو به ملي الائي نه ملي. الله جو قسم چڱا ڀلا توهان جي سامهون آهن. خاڪ کڻي ڪري مٽي ۾ پوريندا آهن. جهاز ڪريش ٿيندو آهي ٽڪڙا ٽڪڙا ڪنهن جو ٽڪڙو ڪنهن جو ٽڪڙو قبر ۾ به ايندو آهي. خدا جو قسم مسلمانو ان چند ڏينهن چاهه جي ڪري پنهنجي عاقبت کي تباهه نه ڪيو. اڄ ان عظيم الشان اجتماع ۾ ڪو آهي جيڪو مون سان واعدو ڪري اڄ کان پوء جيڪا رٺل هوندو ان کي پرچائيندم انشاء الله. پنهنجا ٻئي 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 هٿ فضا ۾ بلند ڪري چئو انشاء الله. الله سائين جزاء خير ڏي. الله اڪبر منهنجو سائين آرامي آ جناب ابوبڪر صديق جي جهولي آ جناب صديق اڪبر جي کڙي ان سوراخ کي ڏنل آ. توجه ڪجان گهوٽڪيء وارا اندران ڪارو نڪتو. ابا سمجهو ٿا نه ڪارو ڪيرو ڪانگ. اندر جو ڪارو، ٻاهر جو ڪارو، عقل جو ڪارو، نسل جو ڪارو، وصل جو ڪارو، نيت جو ڪارو، ڪردار جو ڪارو، گفتار جو ڪارو، فعل جو ڪارو. ابا سمجهو ٿا نه نانگ نانگ جي لاء ٿو چوان ابا. ٻاهر نڪتو ۽ جناب ابوبڪر صديق کي ڏنگڻ لڳو. توجه ڪجو ڳالهه کي سمجهجو بس ڳالهه کي اڪلايان ٿو هاڻي جناب ابوبڪر صديق کي ڏنگڻ لڳو. هڪ ڏنگ هنيائين، ٻيو ڏنگ هنيائين، ٽيون ڏنگ هنيائين، چوٿون ڏنگ هنيائين. ليڪن گهوٽڪيء وارو خدا جو قسم سامهون به ته ابوبڪر صديق هو. سبحان الله چئي ڏي ته مان توکي جملو ڏيان. سامهون به ته ابوبڪر صديق هو. هوڏانهن نانگ ڏنگي پيو، هيڏانهن ابوبڪر صديق برداشت پيو ڪري. مان هيئن چوان. علامه اقبال جي لفظن ۾ ڄڻ جناب ابوبڪر صديق ان نانگ کي هيئن پيو چئي، توجه ڪجو، چئي ٿو ميري غنيم نه ڀول تون. سبحان الله چئو يار هاڻ ختم ٿيڻ وارو محبت سان چئو سبحان الله. ميري غنيم نه ڀول تون ڪي ستم ڪي شب ڪو زوال هي. ميري غنيم نه ڀول تون ڪي ستم ڪي شب ڪو زوال هي. تيرا جبر ظلم بلا سهي تيرا جبر ظلم بلا سهي ميرا حوصله ڀي ڪمال هي. اهو ڪارو ڏنگي ڇو پيو؟ ابا توجه آهي؟ اهو ڪارو ڏنگي ڇو پيو؟ هاڻي ڳالهه کي سمجهجانء. اهو ڪارو ان جي ڪري پيو ڏنگي جو ڪاري ڏٺو ته سائين جن جناب ابوبڪر صديق جي جهولي ۾ آرامي هن. جناب ابوبڪر صديق بلا فصل بڻجي چڪو آ، وچ ۾ ڪوئي فاصلو ڪونهي، جهولي ابوبڪر صديق جي آ، آرامي آمنه جو لال آ، ڪاري کان برداشت نه ٿيو، ٻاهر نڪري جناب صديق اڪبر کي ڏنگڻ لڳو. ته مديني جي مير ۽ جناب ابوبڪر صديق جي وچ ۾ فاصلو پيدا ڪيان. وچ ۾ فاصلو پيدا ڪيان. ابوبڪر کي مديني جي مير کان پري ڪيان. ليڪن سامهون به ابوبڪر صديق هو. الله جو قسم ڏنگ ڏنگن تي برداشت ڪري پيو. پير کي هٽائڻ ته پري جي ڳالهه آ. گهوٽڪي وارو پير کي چوري به نه پيو. ان زهر جي شدت جي ڪري جناب ابوبڪر صديق جي اکين مان ڳوڙها ڳڙي آيا. ساٿي چوندا آهن ته جناب ابوبڪر صديق رنو هو. ڇا چوندا آهن؟ جناب ابوبڪر صديق رنو هو. مان چوندو هان ته جناب ابوبڪر صديق نه روئڻ وارو هو، نه رنو هو، نه روئڻ آيو هو. گهوٽڪي وارا جملي کي سائين نه ڪجانء. جناب ابوبڪر صديق نه روئڻ وارو هو، نه رنو هو، نه روئڻ آيو هو. رب محمد جو قسم! جناب ابوبڪر صديق ته قيامت جي صبح تائين ان ڪاري کي روئارڻ آيو هو. چئي ڏيو محبت سان سبحان الله. الله اڪبر. مان چيم جناب ابوبڪر صديق جي اکين مان ڳوڙها ان جي ڪري ڳڙيا. چئي پيو ته اسان ته ڪاري کي اهدنا الصراط المستقيم ڏيکڻ آيا آهيون، اسان ته ڪاري کي جنت جو دڳ ڏيکارڻ آيا آهيون، اسان ته ڪاري کي هدايت جو دڳ ڏيکارڻ آيا آهيون، اهو ئي ڪارو آ اسان کي پنهنجو بدخواه سمجهي اسان جي مٿان ٿو بڪواس ڪري، اسان کي ڏنگي ٿو. خدا جو قسم ان خير خواهي جي ڏک جي ڪري جناب ابوبڪر صديق جي اکين مان ڳوڙها ڳڙي آيا. ۽ جڏهن ڳوڙها منهنجي سائين جي ختم نبوت واري چهري تي ڪريا، منهنجي سائين جي اک کلي وئي. ابوبڪر! خير ته آهي؟ ابوبڪر ڇو ٿو روئين؟ ڇا ڳالهه آ؟ ڇا مسئلو آ؟ چوڻ لڳو، يا رسول الله صلّي الله عليه وسلّم! سائين جنهن وقت کان توهان منهنجي گود ۾ آرامي ٿيا هو، سائين توهان ۽ اسان بلا فصل بڻيا هو، سائين ڪاري کي خبر پئي آ، ڪاري کي ڏاڍي تڪليف پهتي آ، سائين آيو آ، اسان جي درميان فاصلو پيدا ڪرڻ جي ڪوشش ٿو ڪري، سائين ڏنگ جي مٿان ڏنگ ٿو هڻي، سائين مان ان جي ڏنگن کي برداشت ڪيو آ، پنهنجي پير کي هٽايو ناهي. منهنجي سائينء فرمايو هوندو، ابوبڪر گهٻراء نه، مان آهيان نه، ابوبڪر پريشان نه ٿي، مان موجود آهيان نه، ابوبڪر کڙيء کي پري ڪر، ابوبڪر پير کي پري ڪر. جناب صديق اڪبر پنهنجي پير کي پري ڪيو، منهنجي سائينء پنهنجو لعاب دهن ڪڍي ڪري جناب ابوبڪر صديق جي کڙيء کي لڳايو. ڀلا چئي ڏيو سبحان الله. منهنجي سائين لعاب دهن ڪڍي جناب ابوبڪر صديق جي کڙيء کي لڳايو. توجه ڪجانء گهوٽڪي وارا، پر هتي توکي هيء ڳالهه ٻڌائيندو هلان. خدا جو قسم حضرت ابراهيم خليل الله هيو. حضرت ابراهيم خليل الله هيو. گهوٽڪي وارو جناب ابوبڪر صديق خليل الرسول هيو. ڇو؟ مطابقت آ. ڇو؟ منهنجي سائين فرمايو، ابراهيم! پنهنجي مڪي شهر کي ڇڏ. ابراهيم هتان هجرت ڪر. پنهنجا ٻچا ٻار وٺي مڪي جي شهر ڇڏي آيو. منهنجي سائين فرمايو، ابوبڪر هجرت ڪرڻي آ. چئي ٿو سائين ابوبڪر حاضر آ. مڪي کي الوداع ڪري مديني جي طرف روانو ٿيو. رب فرمايو، ابراهيم! مان الله کي مال جي ضرورت آ. جناب ابراهيم خليل الله سڄو مال رب جي نالي تي قربان ڪري ڇڏيو. منهنجي سائين فرمايو، ابوبڪر مال جي ضرورت آ. جناب صديق اڪبر گهر کي ٻهاري ڏئي، سوئي ملي مديني جي مير جي قدمن تان قربان ڪري ويو. رب فرمايو، ابوبڪر مون کي ابراهيم مون کي اولاد جي ضرورت آ. جناب ابراهيم خليل الله پنهنجي ٻچي اسماعيل ذبيح الله کي ليٽائي ڪري ڇريء کي هلايو. الله اڪبر منهنجي سائين فرمايو، ابوبڪر اولاد جي ضرورت آ. گهوٽڪي وارو جناب ابوبڪر صديق پنهنجي جگر جو ٽڪڙو پنهنجي نياڻي اما عائشه نڪاح ۾ مديني جي مير جي حوالي ڪري ڇڏي. رب فرمايو، ابراهيم! جان جي ضرورت آ. جناب ابراهيم خليل الله باهه ۾ ٿو وڃي. رب حڪم ڪيو، قلنا يا نار ڪوني بردا وسلاما علي ابراهيم باهه توکي اجازت ناهي متان منهنجي ابراهيم کي ساڙيو ٿئي. هيڏانهن آمنه جي لال فرمايو، ابوبڪر! جان جي ضرورت آ، خدا جو قسم منهنجو سائين گود ۾ آرامي آ ۽ جناب ابوبڪر صديق ڪاري جي ڏنگن کي برداشت پيو ڪري. ها جناب ابراهيم خليل الله ٿو ۽ جناب ابوبڪر صديق خليل الرسول ٿو. توجه ڪجانء. الله اڪبر منهنجي سائين پنهنجو لعاب دهن ڪڍي جناب ابوبڪر صديق جي کڙيء کي لڳايو ۽ منهنجي سائينء فرمايو، آخري ڳالهه ٿو بيان ڪيان توجه ڪجانء، ڳالهه کي سمجهجانء. منهنجي سائينء فرمايو، ابوبڪر! ڏي حال احوال، طبيعت ڪيئن هي؟ ابوبڪر! ڏي حال احوال، زهر جي شدت گهٽي آ؟ ابوبڪر! ڏي حال احوال، صحت ڪيئن هي؟ جناب ابوبڪر صديق چيو هوندو، سائين! ڪاري ته ڏاڍي محنت ڪئي، سائين! ڪاري ته ڏاڍي جدوجهد ڪئي، ڪاري ته مون کي ڏاڍو ڏنگيو، سائين! پر جنهن وقت کان وٺي ڪري توهان پنهنجو لعاب دهن مان ابوبڪر صديق جي کڙيء کي لڳايو آ، سائين! ان وقت کان وٺي ڪري لڳي ٿو ته ڪاري جي سڄي محنت ضايع ٿي وئي آ. 1400 سال پهريان جڏهن منهنجي سائين جو لعاب دهن لڳو، ڪاري جي محنت ضايع ٿي چڪي هئي. اڄ به ڪاري جي محنت ضايع آهي، خدا جو قسم قيامت جي صبح تائين اها محنت ضايع ٿيندي رهندي. چئي ڏي نه سبحان الله. جناب ابوبڪر صديق ڪلهه به زنده باد هو، جناب ابوبڪر صديق اڄ به زنده باد آ، مسلمانو قيامت جي صبح تائين جناب ابوبڪر صديق زنده باد رهندو، مان هيئن چوان منهنجو ابوبڪر صديق ڪلهه به جنتي هو، منهنجو ابوبڪر صديق اڄ به جنتي آ. گهوٽڪي وارو. جناب ابوبڪر صديق ته مديني جي مير جي روضي ۾ جنت پهچي چڪو آ. ڏاڏا چئي ڏيڻ سبحان الله پوء مون کي چوڻ ڏيڻ حضرت صديق ڪي سيرت ڪو هم اپنائين گي. هاڻي آخر ۾ ٻيو ۾ نه ڪيو توهان بيٺل بيٺل به چئو سبحان الله اڃا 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 گڏجي محبت سان گڏجي چئو سبحان الله. حضرت صديق ڪي سيرت ڪو هم اپنائين گي. پرچم حق و صداقت ڪو سدا لهرائين گي. अपना तन मन धन नबी की आल पर लुटवाएंगे, उनके रास्ते पर जिएंगे, वरना जीना है हराम। हम सहाबा के सिपाही, हम सहाबा के सिपाही, हम मोहम्मद के गुलाम, हम सहाबा के सिपाही, हम मोहम्मद के गुलाम। मुल्क वारा, अॼु वाइदो कयो त इंशाअल्लाह अॼु खां पोइ आल मोहम्मद जी इज़त कंदव। पोइ इंशाअल्लाह चवण वारो आहे। अॼु वाइदो कयो त अॼु खां पोइ असहाब मोहम्मद जी इज़त कंदव। अॼु वाइदो कयो, अॼु खां पोइ अहले बैत मोहम्मद जी इज़त कंदव। अॼु खां पोइ वाइदो कयो त उलमाए हक़, उलमाए देवबंद जो अदब कंदव इंशाअल्लाह। आहे को इंशाअल्लाह चवण वारो? पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद करे चओ इंशाअल्लाह। जेकॾहिं उलमाए हक़, उलमाए देवबंद मदारिस ऐं मसाजिद जे दिफ़ा जे लाइ, सहाबा जे नामूस जे तहफ़ुज़ जे लाइ, मदीने जे मीर जे ख़त्मे नबूवत जे तहफ़ुज़ जे लाइ मैदान ते निकिरण जो हुकुम कयो त कहिड़ा कहिड़ा मदीने जे मीर जा दीवाना, परवाना, मस्ताना, इश्क करण वारा, मोहबत करण वारा, ग़ुलामी करण वारा पंहिंजनि मथनि सां कफ़न ॿधी करे मैदान ते निकिरंदा इंशाअल्लाह। अबा, निकिरबो इंशाअल्लाह, निकिरबो इंशाअल्लाह। अल्लाह सही जज़ाए ख़ैर ॾे त पोइ 25 फ़ेब्रुवरी, अबा, कई तारीख़, बरोज़ अंगारो, सुबुह जो 11 बजे अंदरूनी सिंध जे दीनी, इल्मी ऐं इस्लाही दरसगाह जामिया इस्लामिया इशाअतुल क़ुरान वल हदीस, दोदाई रोड, लाड़काणे जे अंदर ख़त्मे बुखारी शरीफ वॾा सारे फ़ज़ीलत जे प्रोग्राम जो इनेकाद कयो वियो आहे, जंहिंजा महिमान ख़ासि अमीर शरीयत, इमाम इनकलाब, क़ाइद इब्न क़ाइद, क़ाइद मिल्लत इस्लामिया हज़रत मौलाना फ़ज़ल रहमान साहब दामत बरकातुहुमुल आलिया साहब जन हुदा। तमाम साथियुनि खे इन अज़ीम शान इज्तिमा में भरपूर शिरकत जी दावत अर्ज़ कजे थी। इंशाअल्लाह शिरकत थींदी। अल्लाह से तव्हां सॼी हिन हाज़िरी खे मंज़ूर मक़बूल फरमाए। मां जेको चयो, अल्लाह क़बूल फरमाए। ज़िंदगी बाक़ी, मुलाक़ात बाक़ी। व आख़िर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔